مثن کنا چلکنے ہوگل لوئینا ہائی بدا کنا ہوگل یہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ ہوگل ای چکے چکے نبی یوم یوبرے السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا نبی اللہ السلام علیکہ یا امام الانبیاء وسید المرسلین وشفیع المذنبین ورحمت للعالمین او نصیبت ہو گاہو سلمان لائنا سلام توڑگا ہائی بدا اللہ کی نبی صددادا رب حدلی امت کی دعا توڑگا لئی سلمان کے سلام کے آواز تارے قوبہ کی آواز تارے اللہ کی نبی نے پھیپ کری لوکی نہیں نہیں ای گو منو پا روپی کی گناہ کو پی رہے ہائی بار اللہ کی مرکی دگی پاؤں لاتری پاؤں بار عمر کی دعا پتھا بلائی تنتاو گری عمر کی دعا لے پلائی تنتاو گھی گری سلمان گو اون روئی اون کھی دے تھو گے درے سلمان رضی اللہ تعالیٰ عنہ سور نمسی بگی مپاؤ اسے مکھنگ بیاتے کرم کھنگ دگے ہائینا مچانو پی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کی میوم آئی گئی پانگ گرے فاطمہ کی میوم یو بتا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ السلام علیکہ یا بنت المسلم السلام علیکہ یا فاطمہ فاطمہ دا سلام توئی او سلمان فارسی ننگ لاگ پگی مرم کریو ہنگ مطم دا اوئی بیم فاطمہ اوئی بیم فاطمہ ننگی بابا گا اے کوئی گواری شادری با نمید ہمنی سورے ننگی بابا نا کسلی با نمید ہمنی سورے ننگی بابا گواری شادری با نمید ہمنی سورے ننگی بابا گی حالت اے کوئی کھنگ مگم دے ننگ تنا ننگی بابا گی حالت کھنگ مگم موئی ادنا ننگ تسی ننگی نبا گی حالت چے مطم خبر لوگیو ادھگائی کوئی لنگتن پاؤں کیویو صحابہ پونمہ مسجد نبوید لوئینا لئینا گرے میوم میوم دام فوباہن نکی درے دے یا فاطمہ فاطمہ نا سرمب چلمب دور کری سرمی مو کری چلمی مو کھنگ کی درے نے مفائی بور نوی ہمنی سورے کا بیبا ہائی بگی پاؤں پی بدا فاطمہ نا او میرے ابا جان آئی گی بابا نصیبو آئی گی بابا نصیبو ننگ نتر تکری آوا بتا رب رو با ننگ کبلی با ننگ کبلی با ننگ سابا گواری بتائی تاو دے با اسی گی وائی چی ہائی نائی رجل لاؤر لاؤر گا مپا گی میں اندلائے مپا گی میں اندلائے پدار تھوم نمب متندا منندگی تھوم رولی السلام علیکہ یا ابھی فاطمان سلام تو گھرے مپا دا مپا کرائی دا لئی رمی سرد آدھا لئی رمی رب حضری امتی امتی امت کی دعا تولی فاطمان سلام تو پر سلام کی کنجی نتا بدا سرد آدھا کی ہوگر لگا یا اللہ ای اچالا اسے یا اللہ ای جانا ای جانا ای یون دا لاغ بابا تھوڑا ہم ہے سی یا اللہ ای جانا کی مطلب کری اوانا تاربا ہائی بس کی فکر دا امت کی دعا تونا تونا تھوڑا ہم دلائے تھوڑا ہم دلائے گا تھوڑا ہم دوئی تھوڑا ہم دو اگا مپا مچا انی مکونی فاطمہ خان منگم دنا فاطمہ سبر تو منگم دنا مپا گی ممی انی دگی مپی سندھا پنو ہوں بدا ممائی دو کھیوئی نمم لگا امت کی دعا تونا دو ہوں بدا فاطمہ رضی اللہ تعالیٰ انہانا مپا گی مکوان میں کور لگا ایپا گی بورن سی بننگ کنانا کفنی بنو ایپا گی بورن سی بننگ مائی کنگوئی بننگ چی کنانوئی ہنگنو ہائینا ہنگ بدا اللہ کی نبینا مطموئی چانگ چانگنا مطموئی تنگ تنگنا مچائی بھی مپا فاطمہ در پاہن گری پی کی ایپا گی بھی منم سی بھی ایگو منم پارو پینا کفنی بنی ایپا گی بھی منم سی بھی ایگو منم پارو پینا ایگی ایمائی دکاری دیلی نہر پاہن پی ایپا گی فاطمہ رضی اللہ تعالی عنہ مپا گی وحی تابدہ مپا تا سال امت کی دعا تو بنتنا خود پہتر فاطمہ سندہ پائے
فاطمة سندار تارك يا الله أي كي بابا جو أمة سلطان لبيسيني نا كوبي وين هاي خير فاطمة رضي الله تعالى ناسو أي كي بابا جو أمة سلطان لبيسيني غد مكي كنا كوبي وين فاطمة سو دعاء تدي ياو كري خنغري سلمان فارسي رضي الله تعالى نو أو أمة كي غنا جد مال الله جد بينا صحابة كوي دزمي بخوني وانغام كبني أمسون كبل كلاي بني دعاء تور كلاي بني هاي نا سلمان چلگا ساما پون منتا پاؤں سی پی گرے خبر سی پی گرے اسیں گنو کھن گرے این پرپگی واقعہ سے پون منتا وانگ تھم بگی مطلب تی اپنائی پر چناؤ سن اللہ کی نبینا اسو کیا ہمنا واقع کھربا اسو کیا ہمنا کب کھربا امت کی دمکتا اب گا ایک ہوئی نے بے فکر دے ہنگا پن جی جی چون گدر میں ایک ہوئی نے کریم دا کھن دھا بیدا کھن دھا بدا ہنگ بسے مسکی جی چون موڑ ان شاء اللہ اللہ کے نبی کی فیزی پائے لگا موت کی متم پاؤ گا ہن سرا ان شاء اللہ اللہ نے کوئی تو پانگل کوئی سنو اللہ کی نبی نہ ہے دو پھر امی ای جو عمر پان پی سنگھ کرم عمر پان پی سنگھ محمد ای بکود ابھی دے ایمان پر چھپ می سنگھ دو قیامت کے لیے تھا اہم بدا شفاعت ہو گئی ہے بیر بینے پائے پر چلا سنگھ محمد پو اون دبد ایمان پورا چھپا ہے بتا دے کوئی تائے تاں ای کوئی محمد او کی دے او کی برن او کی دے مہان اون دبد ایمان پور پنی صحابہ اون دبد کتاب سنگ امدی انجن تورا دبور ام بھوئی بھوئی اون دے قرآن دے اللہ کی نبی کی موجزہ اونے ادھو دو اونے بھی ایمان پور پنے ای کوئی ایمان سے اوئی محمد آمان سے فضل تم تو امت اندلے انشاءاللہ اللہ کی نبی روز قیامت کی نمیتا امت ای کوئی کو آن بدا شفاعت اور جنرل منگ پسندگیرے بھی پائے پر چلاو سکتے سبحان اللہ صلاة اللہ سلام اللہ علی روحی رسول اللہ صلاة اللہ سلام اللہ علی روحی رسول اللہ محمد الخير خلق الله هدانا إلى ثواب الله صلاة الله سلام الله على روحي رسول الله محمد الخير خلق الله هدانا إلى ثواب الله صلاة الله سلام الله على محمد الخير خلق الله هدانا إلى ثواب الله هدانا إلى ثواب الله وقال النبي صلى الله عليه وسلم إن الله خلق الجنات لمن أطاعه إن كان عبدا حبشيا اللہ نے جنت سے می اللہ کی نبی نہ ہے لو پھر امی اللہ نے جنت سے می کنا کے نبی سے می ہائی بے ان بر سنگ نبی سے می ہائی بے ان بر میوئی سنگ دو گروپ سنگ دو کاؤں سنگ دو ان کا نا عبدا حبشی حبشی نگرو سا گئی اوئی رسول مکوئی نبو اللہ نہ ہے بے ان بر تارا بدی مکوئی کی نبی جنت سے مرے نہیں پائے پھر چلاو سے اللہ کی منا تر سگئی چاو بھائی اے موئے اللہ کی منا تر پی پسو اے موئے اللہ کی منا تر چاو بسو وان بسو سان بسو اب پاؤ بھائی اے موئے اللہ کی اطاعت رسول کی اطاعت اللہ نہ ہے بے انبرا رسول نہ ہے بے انبرا ادو کھلتے این گری اللی بمیو اے سن ادو کی نمتا اللہ نہ جنر سے مرے نہ ہے بے بے پائے پر چلاو چن ادر پلی ابدن حبشیہ حبشی غلام ہے بے تارگری حضرت بلال رضی اللہ تعالی عنہ سے حبشی نے نگرون ہے اور بلال رضی اللہ تعالی عنہ دا کفار مکہ نہ پھوٹی بگی فضائل اعمال دل ہوئی نمان میں تائی کو حاضر نے فضائل اعمال پابدا امام سنگھ پابدا احمد مبلغین حضرات سنگھ پابدا تارم گری تو حضرت بلال رضی اللہ تعالی عنہ نا لائب زمین دا دنیا دا مخون تھانگ اگر چپ پگی کھولوں گی کھونجے دو حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم نا شب معراج کے اہنگ دا آرشت چپ دا کھولوں کھونجے تاکھی کو
بلال دی آرشت رتی بسردی سی بلال دی زمین دا لیباک تلی ہوں پنے میں لیباک تل چاکی میں با ادو کی قرون گھنجین دو حضرت محمد آرشت تاری میں حضرت محمد آرشت تاری میں حضرت بلال رضی اللہ تعالی انہو دا پھوکی با ادو گمنا تائیبا می کنا دا پھرنگنی بلال تھا دو انہیں محمد کی کلمات تھا دو محمد کی کلمات تھا دو اگا اکھوئی کے پرن لے مینن سی حیر مینے کفار مکانا اکھوئی کے پرن لے مینن سی تو بلال نہ کری ہائی کی ای تھا دو پنگم موئے لا الہ الا اللہ محمد رسول اللہ اے کفار مکہ تھا دو پنگم موئے محمد نہیں ہوں رسول نبا کلمہ تھا دو پنگم موئے ایمان تھا دو پنگم موئے ngam moi dan ngam moi puto arab ki nomsa chap yum no matam da lei ngoi matam ta long na hipal laga makut ani de yopi le nga ga makong ani de yopi le nga ga matama ta nundum nungba achou ma nan laga hantar na phura phura ga phura phura ga masa pum chudai laga ha yu ho dikte bilal nan muhammad ki kalima thado ke haibra thado oi haibra na hang ma matam da مچمبان تھوبا لینگ بن نم دربا ادو کی دودا مکھون تھوک کوئی تھوک کوئی تھوک کوئی تھوک کوئی اللہ احد اللہ احد اللہ احد اللہ احد اللہ متنی اللہ متنی اللہ متنی ہائنا حضرت بلال نا محمد سن نبی ایمان دو چیل نا ماگی تھموئی لگا نونگ تھم لگا سیرم سی آئی نا ہائی کی با بلال رضی اللہ تعالی انہو کی دمستا اللہ نا جنت تیار تو اے پائی پل چناؤ شنگ بلال رضی اللہ تعالی انہو کرم نا اواب ہو جدگی کن بی کی بگی ہائی بدا ماگی ایمان دو اے نگا ماگی یقین دو اے نگا اللہ نے کنا تھائی حضرت ابابکر صدیق تھائی حضرت ابابکر کی پہچانا بلال بو لئی رہے گا کنا کی مناقت پورے محمد صلی اللہ علیہ وسلم کی مناقت پورے یا رسول اللہ سلئی رے بلال این لئی رہ ابدی حضرت نہنگ سجن نگمونگ سجن روئینا تھمبیرم میں بلال کی ایمان دو اینگا گا بلال کی یقین دو اینگا گا حضر محمد مصطفیٰ دا بلال کو کرم دیوتی تولی مسجد نبوی کی معزن کی دیوتی تولی پائے کل چناؤ سے سبحان اللہ مسجد نبوی کی معزن وی حلی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نلاو بادان دی عرش محلا یوری بری نئی پائی پل چناؤ جن اشہدو اللہ الہ الا اللہ اشہدو اللہ الہ الا اللہ اذان عرش محلا یوری بلال کی اذان ادم مروم جی سینگ دے شن اتو تو پنگم دے مخرز لالی مخرز او نئی مدینہ کنگو سن اعتراض توی یا محمد بلال نترگتی مسجد نبوی کی موزن اوی بینی آئی لئی تبرار اشہد شن اچو چھوکتن سن مرتا دادا اللہ ہوئی نے یا رسول اللہ پھرے پھرے نہ کوئی نہ کوئی ہننگ دے بتا رہا تھی بلال موزن اوی حل روئے بلال موزن اوی حل روئے لو تھو اگے موزن لو تھو کرے ادھگا نہ کوئی نہ پاہمد پھجل لگ لو پھجل لگ لے قاری صاحب اما قاری صاحب از نازا اللہ وی اش اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ ادا اللہ اگرے فدر کی نماز ادا تورے اللہ کی نبی کے صحابہ سنگا مشورہ توری ہیں منون دا کنا لائے حضرت جبرین علیہ السلام لائے اللہ کی نبی دا سلام علیکہ یا رسول اللہ سلام وعلیکم السلام یا جبریل جبریل آن پریمان کریم ہم بدا یا رسول اللہ اللہ نا جبریل ایمون دا حی رئی نمون دا تموچو حینا نسی کی فضل کی عزا اللہ دا بسی مرم کری گی روی حلین یا رسول اللہ سبحان اللہ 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 کی رسول صلی اللہ علیہ وسلم کری حیب جبریل نسی کی فدر کی اذان لاؤ دب مرم کری گی نو ہم چوہائی نا اللہ نا ایمون دا حیر ای
ꯅꯉꯣꯟꯗ ꯍꯪꯉꯤꯕꯁꯤꯅꯦꯅ ꯍꯥꯏꯕꯗ ꯁꯍꯥꯕ ꯂꯣꯏꯅ ꯇꯥꯔꯦ ꯎꯔꯦ ꯉꯁꯤꯒꯤ ꯐꯖꯔꯒꯤ ꯑꯖꯥꯟꯁꯤꯗꯤ ꯀꯥꯔꯤ ꯁꯍꯥꯕ ꯑꯃꯅ ꯌꯥꯝꯅ ꯐꯖꯅ ꯐꯖꯕ ꯈꯣꯟꯖꯦꯜ ꯑꯃꯗ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯈꯤ ꯑꯩꯅ ꯍꯥꯏ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯔꯝꯒꯅꯤ ꯑꯗꯨꯕꯨ ꯑꯔꯁꯇ ꯃꯈꯣꯟ ꯇꯥꯗꯦ ꯍꯥꯏꯗ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯔꯝꯒꯅꯤ ꯑꯔꯁꯇ ꯃꯈꯣꯟ ꯇꯥꯗꯦ ꯑꯗꯨꯗꯤ ꯀꯗꯥꯏꯗꯔꯣ ꯈꯦꯠꯅꯈ꯭ꯔꯤꯁꯦ ꯑꯃꯅ ꯃꯌꯦꯛ ꯁꯦꯡꯅ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯕ ꯑꯃꯅ ꯃꯌꯦꯛ ꯁꯦꯡꯗꯅ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯕ ꯃꯌꯦꯛ ꯁꯦꯡꯗꯅ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯕꯗꯨꯅ ꯑꯔꯁ ꯌꯧꯕ ꯃꯌꯦꯛ ꯁꯦꯡꯅ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯕꯗꯨꯅ ꯑꯔꯁ ꯌꯧꯗꯕ ꯀꯗꯥꯏꯗꯅꯣ ꯈꯦꯠꯅꯈ꯭ꯔꯤꯁꯦ ꯊꯥꯃꯣꯏꯒꯤ ꯋꯥꯈꯜꯂꯣꯟꯗꯅꯤꯕ ꯏꯕꯤꯁꯂꯥꯎꯁꯤꯡ ꯍꯗ꯭ꯔꯠ ꯕꯤꯂꯥꯜꯅ ꯂꯥꯎꯕ ꯑꯖꯥꯟꯗꯤ ꯑꯜꯂꯥꯅ ꯌꯥꯕꯤꯅꯕ ꯃꯨꯈꯂꯤꯁ ꯆꯦꯡꯅ ꯑꯜꯂꯥꯅ ꯔꯥꯖꯤ ꯑꯣꯏꯕꯤꯅꯕ ꯑꯜꯂꯥꯅ ꯌꯥꯕꯤꯅꯕ ꯑꯒꯔꯁꯦ ꯃꯥ ꯁꯤꯟ ꯑꯆꯧꯕ ꯊꯣꯛꯄ ꯉꯝꯅꯕ ꯇꯥꯔꯕꯁꯨ ꯁꯤꯟ ꯃꯆꯥꯅ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯕ ꯇꯥꯔꯕꯁꯨ ꯑꯜꯂꯥꯒꯤꯗꯃꯛꯇ ꯑꯖꯥꯟ ꯂꯥꯎꯈꯤꯕ ꯑꯗꯨꯅ ꯑꯔꯁꯇ ꯌꯩꯈꯤꯕꯅꯤ ꯄꯥꯏꯕꯁꯦ ꯑꯃꯨꯛꯀ ꯀꯔꯤ ꯁꯥꯇ꯭ꯔ ꯂꯧꯊꯣꯛꯈ꯭ꯔꯦ ꯃꯣꯖꯤꯟꯗ ꯑꯣꯏꯕꯗꯒꯤ ꯃꯥ ꯄꯣꯊꯥꯍꯟꯈ꯭ꯔꯦ ꯍꯗ꯭ꯔꯠ ꯕꯤꯂꯥꯜ ꯑꯃꯨꯛꯀ ꯃꯥꯒꯤ ꯃꯣꯖꯤꯟꯗꯨꯗ ꯍꯟꯖꯜꯍꯟꯈ꯭ꯔꯦ ꯍꯗ꯭ꯔꯠ ꯕꯤꯂꯥꯜꯗ ꯍꯪꯉꯤ ꯕꯤꯂꯥꯜ ꯅꯉꯣꯟꯗ ꯀꯨꯐꯥꯔꯦ ꯃꯀꯥꯅ ꯄꯨꯔ ꯄꯨꯔꯒ ꯅꯪꯒꯤ ꯅꯁꯥ ꯂꯧꯗꯨ ꯄꯣꯛ ꯄꯣꯛ ꯀꯥꯏꯕꯨꯡꯈꯩ ꯏ ꯇꯞ ꯇꯞ ꯇꯥꯕꯨꯡꯈꯩ ꯄꯨꯕꯤꯕꯗꯨ ꯃꯗꯨꯒꯤꯗꯨꯗ ꯅꯪꯒꯤ ꯅꯨꯃꯤꯠꯇꯒꯤ ꯅꯥꯄꯤ ꯇꯥꯗꯦ ꯀꯞꯇꯦ ꯆꯤꯝꯕꯥꯟꯗ ꯃꯣꯃꯣꯟ ꯅꯣꯐꯦꯠ ꯇꯧꯕꯒꯨꯝ ꯀꯨꯏ ꯀꯔꯝ ꯇꯧꯕꯅꯣ ꯍꯪ ꯃꯇꯝꯗ ꯕꯤꯂꯥꯜꯅ ꯈꯨꯝꯃꯦ ꯅꯨꯡꯁꯤꯕ ꯑꯃꯒꯤ ꯃꯐꯝꯗ ꯀꯞꯂꯒ ꯃꯩꯆꯥ ꯈꯥꯡꯕ ꯑꯃꯅꯤ ꯅꯣꯐꯦꯠ ꯇꯧꯔꯒ ꯈꯥꯡꯕ ꯑꯃꯅꯤ ꯑꯩꯗꯤ ꯅꯣꯐꯦꯠ ꯇꯧꯔꯒ ꯈꯥꯡꯉꯤꯕꯅꯤ ꯑꯜꯂꯥ ꯃꯍꯥꯛꯄꯨ ꯅꯨꯡꯁꯤꯕꯒꯤꯗꯃꯛꯇ ꯑꯩꯅ ꯈꯨꯝꯃꯛꯑꯦ ꯑꯗꯨ ꯅꯪꯒꯤ ꯊꯥꯃꯣꯏꯗ ꯏꯃꯥꯅ ꯑꯗꯨꯝ ꯂꯩꯔꯤꯗꯤ ꯀꯔꯤꯒꯤꯅꯣ ꯑꯣ ꯑꯜꯂꯥꯅ ꯕꯤꯂꯥꯜ ꯑꯩꯉꯣꯟꯗ ꯀꯨꯐꯥꯔꯦ ꯃꯀꯥꯒꯤ ꯃꯈꯨꯠꯇ ꯁꯤꯟꯅꯔꯒ ꯐꯨ ꯐꯨ ꯌꯩꯌꯨ ꯕꯤꯂꯥꯜꯗ ꯐꯨꯗꯨ ꯌꯩ ꯑꯣꯏꯅ ꯌꯩꯍꯜꯂꯦ ꯌꯩꯍꯟꯕꯗꯣ ꯑꯩꯒꯤ ꯏꯃꯥꯅ ꯌꯩꯍꯜꯂꯤꯝꯃꯦ ꯑꯩꯒꯤ ꯏꯃꯥꯟꯁꯤ ꯀꯗꯥꯏ ꯐꯥꯎꯕ ꯂꯦꯡꯗꯅ ꯊꯝꯕ ꯉꯝꯕꯅꯣ ꯅꯠꯇ꯭ꯔꯒ ꯏꯃꯥꯟꯗꯨ ꯆꯦꯠꯄ ꯆꯦꯠꯇꯕ꯭ꯔꯅ ꯏꯪꯍꯟꯕꯅꯤ ꯃꯑꯣꯡ ꯑꯃꯗꯤ ꯃꯤ ꯑꯃꯅ ꯗꯨꯀꯥꯟꯗ ꯆꯠꯂꯒ ꯏꯁꯇ꯭ꯔꯤꯝ ꯄꯤ ꯑꯣꯏꯅ ꯍꯥꯏꯔꯦ ꯑꯁꯦꯡꯕ ꯏꯁꯇ꯭ꯔꯤꯝꯗꯨ ꯄꯨꯊꯣꯔꯛꯑꯣ ꯑꯃꯅ ꯁꯦꯡꯗꯕ ꯑꯃ ꯄꯨꯊꯣꯔꯛꯏ ꯑꯃꯅ ꯑꯁꯦꯡꯕ ꯑꯃ ꯄꯨꯊꯣꯔꯛꯏ ꯑꯅꯤꯃꯛꯁꯦ ꯂꯩꯒꯗꯧꯔꯤꯕ ꯅꯨꯄꯥꯗꯨꯅ ꯈꯨꯗꯣꯝꯕꯤꯅ ꯄꯨꯈꯝꯗꯨꯗ ꯅꯠꯇ꯭ꯔꯗꯤ ꯃꯣꯇꯨꯗ ꯇꯥꯡ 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 ꯈꯤꯡꯉꯒ ꯌꯩꯔꯒ ꯌꯦꯡꯉꯤ ꯏꯁꯇ꯭ꯔꯤꯝ ꯑꯁꯦꯡꯕꯒꯤ ꯃꯈꯣꯟꯒ ꯁꯦꯡꯗꯕꯒꯤ ꯃꯈꯣꯟꯒ ꯃꯥꯟꯅꯗꯦ ꯑꯁꯦꯡꯕꯒꯤ ꯃꯈꯣꯟꯗꯨ ꯑꯣꯏꯔꯕꯗꯤ ꯂꯩꯒꯗꯧꯔꯤꯕ ꯅꯨꯄꯥꯗꯨꯅ ꯁꯦꯡꯉꯦꯁꯤ ꯏꯁꯇ꯭ꯔꯤꯝ ꯑꯁꯦꯡꯕꯅꯤ ꯂꯩꯈꯤ ꯑꯗꯨꯃꯥꯏꯅ ꯇꯧꯗꯅ ꯕꯤꯂꯥꯜ ꯑꯩꯒꯤ ꯊꯥꯃꯣꯏꯗ ꯂꯩꯔꯤꯕ ꯏꯃꯥꯟꯁꯦ ꯁꯦꯡꯕ꯭ꯔ ꯁꯦꯡꯗꯕ ꯆꯨꯝꯕ꯭ꯔ ꯆꯨꯝꯗꯕ ꯍꯥꯏꯅ ꯑꯜꯂꯥꯅ ꯀꯨꯐꯥꯔꯦ ꯃꯀꯥꯒꯤ ꯄꯟꯖꯥꯗ ꯄꯤꯔꯒ ꯌꯩꯍꯟꯕꯅꯤ ꯄꯨꯍꯟꯕꯅꯤ ꯑꯩꯒꯤ ꯏꯃꯥꯟꯗꯣ ꯃꯗꯨꯒꯤꯗꯨꯅ ꯆꯨꯝꯂꯕ ꯃꯤꯀꯨꯞꯇꯅ ꯑꯕꯥꯕꯒ ꯁꯤꯗꯤ ꯈꯔꯑꯒ ꯑꯩꯕꯨ ꯂꯩꯍꯟꯕꯅꯤ ꯑꯗꯨꯒ ꯍꯧꯖꯤꯛ ꯑꯩꯕꯨ ꯃꯁꯤꯅꯕꯨꯒꯤ ꯃꯣꯖꯤꯗꯨ ꯑꯣꯏꯔꯒ ꯗ꯭ꯌꯨꯇꯤ ꯇꯧꯍꯟꯕꯅꯤ ꯑꯗꯨ ꯈꯨꯝꯃꯦ ꯕꯤꯄꯥꯏꯁꯤ ꯕꯤꯂꯥꯜ ꯔꯗꯤ ꯑꯜꯂꯥꯍ ꯇꯥꯂꯥ ꯑꯟꯍꯨꯅ ꯃꯣꯖꯤ ꯃꯥꯡꯗꯅꯀꯅ ꯍꯗ꯭ꯔ ꯃꯨꯍꯝꯃꯗ ꯃꯨꯁꯇꯐꯥ ꯁꯜꯂꯂꯥꯍꯨ ꯑꯂꯩꯍꯤ ꯋꯥꯁꯂꯝ ꯏꯃꯥꯝ ꯑꯖꯥꯟ ꯍꯥꯏꯕꯗꯨꯁꯨ ꯃꯍꯥꯎ ꯅꯃꯥ ꯁꯣꯟꯕꯗꯨꯁꯨ ꯃꯍꯥꯎ ꯖꯤꯟꯗꯒꯤ ꯂꯦꯟꯕ ꯄꯨꯟꯁꯤꯗ ꯃꯍꯥꯎꯒꯤ ꯃꯍꯥꯎꯗꯨ ꯑꯣꯏꯕꯤ ꯍꯗ꯭ꯔ ꯕꯤꯂꯥꯜ ꯔꯗꯤ ꯑꯜꯂꯥꯍ ꯇꯥꯂꯥ ꯑꯟꯍꯨꯒꯤ ꯃꯔꯖꯦ ꯃꯣꯠ ꯑꯣꯏꯅ ꯂꯩꯀꯅ ꯃꯨꯍꯝꯃꯗ ꯔꯁꯨꯂꯨꯂ꯭ꯂꯥ ꯁꯜꯂꯂꯥꯍꯨ ꯑꯂꯩꯍꯤ ꯋꯥꯁꯂꯝ ꯃꯔꯗꯦ ꯃꯣꯔ ꯑꯣꯏꯔꯛꯂꯦ ꯃꯔꯗꯦ ꯃꯣꯔ ꯑꯣꯏꯔꯛꯑꯕꯅꯤꯅ ꯑꯜꯂꯥꯒꯤ ꯅꯕꯤ ꯏꯟꯇꯤꯀꯥꯜ ꯑꯣꯏꯈ꯭ꯔꯦ ꯑꯜꯂꯥꯒꯤ ꯃꯥꯏꯀꯩꯗ ꯈꯣꯡꯁꯥꯟꯈ꯭ꯔꯦ ꯈꯣꯡꯁꯥꯟꯈ꯭ꯔꯕ ꯃꯇꯨꯡꯗꯗꯤ ꯍꯗ꯭ꯔꯠ ꯕꯤꯂꯥꯜꯁꯨ ꯃꯗꯤꯅꯥ ꯃꯨꯅꯝꯃꯔꯥ ꯃꯁꯖꯤꯗ ꯅꯕꯋꯤ ꯊꯥꯗꯣꯛꯂꯒ ꯃꯨꯜꯀꯦ ꯁꯥꯃꯣꯝꯗ ꯆꯠꯈ꯭ꯔꯦ ꯀꯔꯤꯒꯤꯗꯃꯛ ꯆꯠꯂꯤꯕ ꯕꯤꯂꯥꯜꯅ ꯀꯔꯤꯒꯤꯅꯣ ꯃꯗꯤꯅꯥꯒꯤ ꯖꯃꯤꯟ ꯊꯥꯗꯣꯛꯂꯤꯕ ꯃꯗꯤꯅꯥ ꯇꯩꯕ ꯊꯥꯗꯣꯛꯂꯤꯕ ꯃꯥꯒꯤ ꯃꯁꯛꯇꯤ ꯑꯩꯅ ꯃꯣꯖꯤꯟ ꯑꯣꯏꯔꯒ ꯃꯥꯡꯗ ꯍꯗ ꯃꯨꯍꯝꯃꯗꯅ ꯏꯃꯥꯝ ꯋꯔꯒ ꯂꯦꯞꯂꯒ ꯅꯃꯥꯜ ꯁꯣꯟꯕ ꯑꯗꯨꯒꯤ ꯃꯑꯣꯡꯗꯨ ꯍꯧꯖꯤꯛꯇꯤ ꯂꯩꯇ꯭ꯔꯕ ꯕꯤꯂꯥꯜ ꯑꯩꯒꯤ ꯆꯤꯟꯗꯗꯤ ꯃꯨꯍꯝꯃꯗꯀꯤ ꯃꯤꯡ ꯇꯤꯂꯥꯋꯠ ꯇꯧꯕ ꯑꯁꯍꯗꯨ ꯑꯟꯅ ꯃꯨꯍꯝꯃꯗ ꯔꯁꯨꯂꯨꯂ꯭ꯂꯥꯍꯅ ꯍꯥꯏꯕ ꯑꯗꯨꯒ ꯃꯨꯍꯝꯃꯗ ꯎꯕ ꯐꯪꯗꯕ ꯁꯤꯒꯤ ꯄꯨꯟꯁꯤꯗꯤ ꯕꯤꯂꯥꯜ ꯑꯩ ꯂꯦꯟꯕ ꯉꯝꯃꯣꯏ ꯈꯥꯡꯕ ꯉꯝꯃꯣꯏ ꯑꯗꯨꯅ ꯑꯩ ꯆꯠꯂꯒꯦ ꯃꯨꯍꯝꯃꯗ ꯂꯩꯇꯕ ꯃꯐꯝꯁꯤꯗ ꯑꯩ ꯂꯩꯔꯔꯣ ꯍꯥꯏꯅ ꯃꯩꯆꯥ ꯑꯃ ꯄꯨꯔꯒ ꯃꯨꯜꯀꯤ ꯁꯥꯝꯗ ꯆꯠꯈꯤꯕꯅꯤꯅ ꯏꯄꯥ ꯏꯕꯨ ꯆꯤꯡꯅꯥꯎꯁꯤꯡ ꯁ꯭ꯌꯥꯝ ꯂꯩꯄꯥꯛꯇ ꯆꯍꯤ ꯑꯃ ꯈꯔ ꯍꯦꯟꯅ ꯂꯩꯔꯕ ꯃꯇꯨꯡꯗ ꯑꯍꯤꯡ ꯑꯃ ꯃꯥꯅ ꯇꯨꯝꯕꯗ ꯃꯥꯒꯤ ꯃꯃꯥꯡꯗ ꯍꯗ꯭ꯔ ꯃꯨꯍꯝꯃꯗ ꯃꯨꯁꯇꯐꯥ
ಚಿಕ್ಕಿ
pamir hai ini. Adu su pai chinu kutu oga na pada ki wai. Pai chinu kutu adu na pada ki. Adu ma pa na ya da ba ma cha, ma ma na ya da ba ma cha se janna thang wai. Janna sutu thang wai. Janna sutu thang wai. Adu ya da ba ge halat ta ma pa du si he ni. Mama su singhere. Mama mapani di masabi aram dia. Kampungi. Hindu era budi baba ai lam kere kuan su yaya. Ima lam kere kuan su yaya. Sigar me to me to. Hai haura si hui sing haura si. Baba no warung ki kalab di ima no warung ki kalab di. Numin ke kabar no chalo. Ima ke kabar no chalo. Baba ke kabar no chalo. Baba. Nang hingi mo tanda ay nang isipa taong hindi, Baba. Ima, nang isipa taong hindi. Hapdi tinata ay lae, kanda ba alhamdu, nang inatagpan ni suwali ba, kanda ba kunho Allah, nang inatagpan ni suwali ba, naru sharif tilawat taong hindi, Baba. Nata lae, ay na suwali ba, suli mo si Allah, ay gibabada, ima do, ruin mo tibiyo. Baba imana hai bi in kita baba tado na pier po kunun na ina Allah na na tunhan biu ko ya Allah tunhan biu tunhan lali aduga handora ani baba gi masar ka sirni tauro ima gi masar ka sirni tauro baba gi naam da masjid tahapo ima gi naam da madrasa da piro sumaina baba gi khidmat tau bi ai ima gi khidmat tau bi ai razi hoy han bi ai Niki meyamama imam baba ki matar to gira ni roje qiyamah ki hisab ki nit lak pada dai kan tho ani matana mama mapa ani mata hai bi in jira ko bata do madu jidran niki meyamama pa mama ani mati matar ta bi madu allati allah na is chi ki niki ji ai ko hai ani mapa basu mama na so ai ani ya allah kana nangi na tasina adu junda mapa aduna Aina igi cha razi ne nahir kare ye pai bistrasi Aina igi ta si razi ho re Allah Aina igi mas che razi ho re Allah Aina itra mo matunda mana suyam ne ki pire iba sama pire iba Aigi cha aina razi ne adu gudu da razi ho gele to de laitra pa matunda su hai sing ba masa sing duna jannat hasil to be ai mama wa pagi to bi am re to be ai adu lairi ne manunda na Allah ki rasul na hairam misi chanjal lu na pa ki malakta assalamu alayka ya aba na pa da salam tau baba ai badar cha ruchi ki ko baba dua to biramu ko baba chakro ishi den tau na roi bol bo khai bada ma yao na roi ma pa na dua tau hau re ima ai badar cha ruchi ki ko ima dua to biramu Mama na kapag dua tao kali, ma accident tao roy, bombo kay bida ma yao roy, malam di, mama na dua tao kaya. Ano yung pay bida sinaw siya kung yung chao na si di sumi na sa palay bida ne. Tay tay na sa mga tara lete. Lete. Dami hom ni di tubig ubong mo ni, ipalay tray malay tray na, bari ni di tubig na thogran. Sa mga tara lete. Ano di dat ne na sir? Mani dat ne. Dat tao ne. Ay si dat. Ano si dat? Amatun ni khanda sewa. Mama amana macha amabu yoga ki bahay basi ki laman si macha amar si manu ngadai. Tha tara kambit putta pure pura pa matunda ma poka na po poka pata mama na thi nari ba awa anagi lan se mawattagi hena saati ye. Siwanagi hena saati ye ba adu ki laina tu ne ba thi naranga angangu u nare. Unara matunda si batungunna na ki bwa ki bwa khai do mama machari mama idu sumeli ki mama tanda awa ba handu kare mama ge awa ba pundu ma handu kare handu aga nusai gi wa adan kayamar tu mor kum wo ihra ba mama ko madu ge duna masa do mukka matha ta chingjal laga mukka mabuk in ghre aldagi Aing bagi mata masa bagi watan da angan guna masa khazik tengah mata bata. Pok lau na mama tu da hugat laga
ꯃꯇꯨꯝ ꯃꯥꯛꯇ ꯄꯣꯝꯈꯠꯂꯒ ꯃꯕꯨꯛ ꯏꯜꯂꯒ ꯁꯥꯔꯦ ꯔꯥꯞ ꯑꯉꯥꯡ ꯑꯗꯨꯒꯤ ꯐꯤꯀꯔ ꯇꯧꯔꯒ ꯇꯨꯝꯈꯤꯗꯕꯤ ꯃꯃꯥꯅꯤꯅꯦ ꯄꯥꯏꯕꯁꯤ ꯅꯥꯎ ꯏꯃꯥꯅ ꯈꯣꯝꯂꯥꯡ ꯃꯔꯤꯛ ꯑꯃ ꯏꯟꯕꯒꯤ ꯂꯃꯟ ꯀꯔꯝꯕ ꯃꯆꯥꯅ ꯁꯤꯡꯕ ꯉꯝꯒꯅꯤ? ꯑꯗꯨꯒ ꯉꯁꯤ ꯏꯃꯥꯗ ꯅꯪꯅꯤꯅ ꯍꯥꯏꯕꯗꯤ ꯂꯥꯟꯒꯅꯤ, ꯏꯃꯥ ꯅꯪꯅꯤꯅ ꯍꯥꯏꯕꯗꯤ ꯂꯥꯟꯒꯅꯤ, ꯆꯪꯖꯜꯂꯒ ꯃꯈꯣꯡ ꯆꯨꯞꯀꯗꯕꯅꯤ, ꯆꯪꯖꯜꯂꯒ ꯃꯈꯣꯡ ꯆꯨꯞꯀꯗꯕꯅꯤ ꯏꯃꯨꯕꯤꯒꯤꯗꯃꯤ, ꯑꯗꯨꯒ ꯆꯥꯎꯕ ꯐꯥꯎꯕꯁꯤ ꯌꯣꯛꯑꯦ, ꯌꯣꯛꯑꯒ ꯑꯃꯨꯛꯀ ꯑꯗꯨꯁꯨ ꯊꯥꯗꯣꯛꯇꯦ, ꯃꯄꯥꯅ ꯃꯃꯥꯅ ꯊꯥꯗꯣꯛꯇꯦ, ꯂꯥꯏꯔꯤꯛ ꯇꯝꯍꯟꯒꯗꯕꯤ, ꯂꯥꯏꯔꯤꯛ ꯇꯝꯍꯟꯒꯗꯕꯤ, ꯏꯄꯥ ꯔꯤꯛꯁꯣ ꯊꯧꯒꯦ, ꯏꯄꯥ ꯔꯤꯛꯁꯣ ꯊꯧꯒꯦ, ꯆꯦꯛ ꯁꯨꯔꯨꯒꯦ, ꯕꯣꯔꯥ ꯊꯥꯡꯉꯨꯒꯦ, ꯅꯪꯗꯤ ꯂꯥꯏꯔꯤꯛ ꯇꯝꯃꯣ, ꯏꯄꯥꯒꯤ ꯃꯣꯅꯨꯡ ꯁꯤꯕ, ꯂꯥꯏꯔꯤꯛ ꯇꯝꯍꯜꯂꯤꯃꯤꯅꯦ ꯆꯦꯛ ꯁꯨꯔꯒ, ꯂꯥꯏꯔꯤꯛ ꯇꯝꯍꯜꯂꯤꯃꯤꯅꯦ ꯔꯤꯛꯁꯣ ꯊꯧꯔꯒ, ꯑꯗꯨꯒ ꯃꯍꯩ ꯃꯁꯤꯡ ꯇꯝꯍꯜꯂꯕ ꯃꯇꯨꯡꯗ ꯑꯃꯨꯛꯀꯁꯨ ꯏꯄꯥ ꯔꯤꯛꯁꯣ ꯊꯧꯒꯦ, ꯆꯦꯛ ꯁꯨꯒꯦ, ꯑꯗꯨꯒ ꯄꯨꯟꯖꯜꯂꯛꯄ ꯑꯗꯨꯒꯤꯗꯨꯅ ꯇꯨꯡꯖꯜꯂꯦꯔꯒ ꯅꯪꯒꯤ ꯊꯕꯛ ꯑꯃꯇꯪꯗꯤ ꯑꯣꯏꯍꯧꯅꯅꯕꯅ ꯊꯕꯛ ꯑꯃꯁꯨ ꯑꯣꯏꯍꯜꯂꯦ, ꯑꯣꯏꯍꯜꯂ ꯃꯇꯨꯡꯗ ꯌꯥꯔꯦ ꯍꯧꯖꯤꯛꯇꯤ ꯅꯪꯒꯤ ꯑꯄꯥꯝꯕ ꯅꯨꯄꯤ ꯀꯅꯥꯅꯣ ꯍꯥꯏꯔꯣ, ꯊꯤꯔꯦ, ꯑꯄꯥꯝꯕ ꯅꯨꯄꯤꯗꯨ ꯊꯤꯕꯤꯔꯦ, ꯀꯅꯥꯅ ꯊꯤꯕꯤꯔꯤꯕ ꯃꯄꯥꯗꯨꯅ ꯀꯌꯥꯔꯛ ꯆꯠꯂꯒ ꯏꯀꯥꯏ ꯐꯤꯔꯨ ꯈꯣꯝꯃꯒ ꯊꯤꯅꯁꯨ ꯍꯥꯏꯔꯛꯏ, ꯌꯥꯅꯁꯨ ꯍꯥꯏꯔꯛꯏ, ꯃꯥꯅꯗꯤ ꯅꯨꯄꯤꯗꯨ ꯄꯥꯝꯃꯤ, ꯏꯆꯥꯒꯤ ꯃꯅꯤꯡ ꯊꯨꯡꯍꯟꯗꯕ ꯌꯥꯗꯦ, ꯏꯀꯥꯏ ꯏꯀꯥꯏ ꯆꯪꯖꯜꯂꯤꯃꯤꯅꯦ, ꯀꯌꯥꯔꯛ ꯆꯪꯖꯜꯂꯤꯃꯤꯅꯦ, ꯃꯃꯥꯅ ꯏꯀꯥꯏ ꯏꯀꯥꯏ ꯆꯪꯖꯜꯂꯒ ꯑꯊꯦꯟꯄꯣꯔ ꯀꯌꯥ ꯄꯨꯔꯒ ꯌꯥꯅꯅꯕꯅ ꯍꯥꯏꯅꯗ꯭ꯔꯦ, ꯌꯥꯔꯦ, ꯌꯥꯔꯒ ꯃꯧꯗꯨ ꯊꯤꯔꯦ, ꯅꯨꯍꯣꯡꯕꯤꯔꯦ, ꯅꯨꯍꯣꯡꯕꯤꯔꯒ ꯄꯨꯔꯛꯑꯦ, ꯄꯨꯔꯛꯂꯕ ꯃꯇꯨꯡꯗꯅ ꯃꯧ ꯂꯥꯛꯑꯦ, ꯂꯥꯛꯏꯕ ꯃꯧ ꯑꯗꯨꯒꯤ ꯑꯆꯥ ꯑꯊꯛ ꯑꯀꯦ ꯑꯃꯧꯒꯤ ꯑꯍꯥꯎ ꯑꯊꯨꯝ ꯂꯩꯔꯛꯄ ꯃꯇꯝꯗꯅ ꯕꯕꯥ ꯏꯃꯥꯒꯤꯗ ꯄꯤꯗ꯭ꯔꯒ ꯃꯧ ꯑꯗꯨꯒꯤ ꯃꯃꯥꯡꯗ ꯄꯤꯔꯒ ꯄꯤꯊꯛ ꯄꯤꯊꯛ ꯇꯧꯔꯒ ꯂꯤꯝꯈꯤꯕ ꯄꯨꯟꯁꯤꯁꯤꯗ ꯃꯄꯥꯗꯨ ꯀꯔꯤ ꯑꯣꯏꯔꯝꯒꯗꯒꯦ, ꯃꯃꯥꯗꯨ ꯀꯔꯤ ꯑꯣꯏꯔꯝꯒꯗꯒꯦ, ꯄꯤꯁꯛ ꯄꯤꯕꯗꯒꯤ ꯌꯣꯛꯄꯗꯣ ꯉꯁꯤ ꯃꯇꯨ ꯃꯇꯥ ꯊꯤꯔꯒ ꯇꯧꯈꯤꯕ ꯍꯜꯂꯛꯇꯣ ꯃꯗꯨꯒꯤꯗꯨꯗ ꯃꯄꯥ ꯃꯃꯥꯁꯤ ꯀꯔꯤ ꯑꯣꯏꯒꯗꯒꯦ, ꯋꯥꯍꯧ ꯂꯥꯟꯅ ꯑꯩꯈꯣꯏ ꯃꯇꯝꯗ ꯈꯜꯂꯣꯕ, ꯑꯃꯇꯪꯗ ꯈꯜꯂꯣꯕ, ꯑꯗꯨꯒ ꯂꯥꯛꯏꯕ ꯃꯧꯁꯨ ꯂꯥꯛꯏꯕ ꯅꯨꯄꯤꯁꯨ ꯆꯦꯛ ꯁꯨꯕ ꯃꯄꯥꯗꯨꯅ ꯄꯣꯛꯄ ꯃꯆꯥꯗꯨꯗ ꯂꯩꯕ ꯐꯪꯉꯛꯏꯁꯦ ꯃꯄꯥꯗꯨꯅ ꯃꯃꯥꯗꯨꯅ ꯄꯣꯛꯄꯗꯒꯤ ꯅꯨꯄꯤ ꯅꯪꯅ ꯂꯩꯕ ꯐꯪꯉꯤꯃꯦꯕ ꯅꯠꯇ꯭ꯔꯣ? ꯑꯗꯨꯒ ꯌꯨꯝ ꯄꯥꯜꯂꯛꯑꯒ ꯃꯄꯥ ꯃꯆꯥ ꯁꯥꯎꯅꯕꯗꯤ ꯁꯥꯎꯅꯁꯔꯨ, ꯃꯃꯥ ꯃꯆꯥ ꯁꯥꯎꯅꯕꯗꯤ ꯁꯥꯎꯅꯁꯔꯨ, ꯃꯧ ꯅꯪꯗꯤ ꯌꯥꯎꯗꯣꯏꯅꯣꯕ ꯅꯪꯒꯤ ꯑꯄꯣꯛꯄ ꯅꯄꯥꯗꯣ ꯊꯥꯔꯝꯃꯦ, ꯑꯄꯣꯛꯄꯤ ꯄꯂꯦꯝꯗꯨ ꯅꯌꯨꯝꯗ ꯊꯥꯔꯝꯃꯦ, ꯀꯅꯥꯗꯒꯤ ꯃꯐꯝꯗꯨꯗ ꯂꯥꯛꯏꯁꯦ? ꯏꯄꯨ ꯏꯅꯦꯝ ꯄꯣꯛꯇꯕ ꯕꯕꯥ ꯏꯃꯥꯗꯣ ꯅꯥꯎꯀꯣꯜ ꯅꯥꯎꯀꯣꯜꯂꯨꯔꯒꯦ, ꯑꯗꯨꯒꯤꯗꯨ ꯌꯣꯡꯂꯨꯔꯒꯦ, ꯂꯩꯕ ꯏꯆꯟꯁꯤꯡꯗꯨ ꯅꯥꯎꯀꯣꯜꯂꯨꯔꯒꯦ, ꯌꯣꯡꯂꯨꯔꯒꯦ, ꯏꯅꯥꯎꯅꯨꯄꯥꯁꯤꯡꯗꯨ ꯅꯥꯎꯀꯣꯜꯂꯨꯔꯒꯦ, ꯌꯣꯡꯂꯨꯔꯒꯦꯅ ꯂꯥꯛꯑꯒ ꯍꯦꯛꯇ ꯌꯧꯔꯛꯄꯒ ꯍꯦꯛꯇ ꯇꯣꯈꯥꯏ ꯇꯥꯅꯅꯕ, ꯊꯥ ꯇꯧꯅꯅꯕ, ꯈꯟꯅ ꯂꯧꯅꯅꯕꯒꯤ ꯍꯦꯛꯇ ꯇꯧꯔꯒ ꯍꯦꯛꯇ ꯌꯨꯝꯗꯨꯗ ꯃꯩ ꯊꯥꯒꯠꯄꯁꯤ ꯆꯨꯝꯒꯗ꯭ꯔꯥ? ꯍꯥꯏ ꯅꯨꯄꯤ ꯆꯨꯝꯒꯗ꯭ꯔꯥ? ꯃꯃꯥꯡꯗꯨ ꯋꯥꯈꯟ ꯈꯟꯗꯕ, ꯒ꯭ꯌꯥꯟ ꯇꯥꯗꯕ, ꯚꯥꯞ ꯂꯩꯇꯕ, ꯀꯔꯝꯃꯥꯏꯅ ꯗꯦꯝꯅ ꯐꯪꯒꯗꯣꯔꯤꯃꯣ? ꯀꯔꯝꯃꯥꯏꯅ ꯗꯦꯝꯅ ꯐꯪꯒꯗꯣꯔꯤꯃꯣ? ꯑꯥꯂꯤꯝ ꯑꯃꯗ ꯋꯥꯁꯤꯌꯠ ꯇꯧꯔꯝꯃꯤ ꯃꯄꯥꯅ, ꯏꯕꯨꯡꯉꯣ ꯑꯩꯒꯤ ꯏꯊꯛꯇ ꯂꯟꯗꯣꯟ ꯃꯌꯥꯝ ꯑꯃ ꯇꯣꯜꯍꯧꯔꯦꯗꯣ, ꯂꯟꯗꯣꯟ ꯃꯌꯥꯝ ꯇꯣꯜꯂꯦ, ꯁꯤꯡꯕ ꯌꯥꯎꯗ꯭ꯔꯦ, ꯁꯤꯡ ꯑꯃꯃꯤ, ꯏꯄꯥꯗꯤ ꯎꯄꯥꯏ ꯂꯩꯇ꯭ꯔꯦ, ꯂꯣꯏꯅ ꯁꯤꯡꯕ ꯉꯝꯗ꯭ꯔꯦ, ꯑꯩ ꯅꯥꯔꯦ, ꯁꯤꯅ ꯁꯤꯈꯤꯕ ꯇꯥꯔꯒꯗꯤ ꯑꯩꯒꯤ ꯏꯊꯛꯇ ꯂꯩꯕ ꯂꯟꯗꯣꯟ ꯃꯈꯩꯗꯣ ꯅꯪ ꯂꯣꯏꯅ ꯁꯤꯡꯗꯣꯔꯛꯎꯀꯣ ꯕꯕꯥ, ꯑꯜꯍꯝꯗꯨꯂꯤꯜꯂꯥ ꯑꯩ ꯁꯤꯡꯖꯒꯦ ꯕꯕꯥ ꯍꯥꯏ, ꯃꯄꯥ ꯏꯝꯇꯤꯀꯥꯜ ꯑꯣꯏꯈ꯭ꯔꯦ, ꯁꯤꯈ꯭ꯔꯦ, ꯃꯗꯨꯗꯒꯤ ꯉꯁꯥꯏꯒꯤ ꯃꯧꯂꯥꯅ ꯑꯁꯤꯅ ꯃꯥꯒꯤ ꯂꯩꯔꯤꯕ ꯃꯥꯅ ꯁꯝꯄꯇꯤ ꯄꯨꯝꯅꯃꯛꯁꯤ ꯌꯣꯜꯂ ꯌꯣꯜꯂꯒ ꯃꯄꯥꯒꯤ ꯃꯊꯛꯇ ꯇꯣꯟꯕ ꯂꯟꯗꯣꯟꯁꯤ ꯂꯣꯏꯅ ꯁꯤꯡꯗꯣꯛꯄꯗ ꯌꯨꯝꯐꯝꯗꯨ ꯈꯛꯇ ꯉꯥꯏꯔꯦ, ꯑꯗꯨꯗꯁꯨ ꯂꯣꯏꯗꯦ, ꯌꯨꯝꯐꯝꯗꯨ ꯑꯃꯨꯛ ꯌꯣꯟꯊꯣꯛꯑꯦ, ꯌꯣꯟꯊꯣꯛꯑꯒ ꯁꯤꯡꯗꯣꯛꯈ꯭ꯔꯦ, ꯑꯗꯨꯗꯁꯨ ꯂꯣꯏꯗꯦ, ꯁꯦꯟ ꯊꯨꯡꯖꯜꯂꯛꯄꯗꯨꯅ ꯃꯥꯁꯦ ꯈꯥꯡꯕ ꯉꯝꯗꯗꯅ ꯃꯐꯝ ꯑꯃꯗ ꯏꯄꯥ ꯏꯆꯥ ꯑꯩꯈꯣꯏ ꯈꯨꯜ ꯍꯣꯡꯉꯁꯤ ꯍꯥꯏꯗꯅ ꯃꯃꯥꯅꯦ ꯃꯣꯂꯥꯅꯥꯁꯤꯅꯦ ꯑꯉꯥꯡ ꯑꯅꯤ ꯑꯃꯅꯦ ꯃꯈꯣꯏ ꯃꯔꯤꯃꯛꯁꯤ ꯖꯍꯥꯖ ꯇꯣꯡꯉꯒ ꯑꯁꯣꯝꯗ ꯂꯥꯟꯊꯣꯛꯑꯒ ꯆꯠꯀꯗꯧꯔꯤꯕ ꯋꯥꯡꯃꯗ ꯖꯍꯥꯖ ꯇꯣꯡꯈ꯭ꯔꯦ, ꯑꯜꯂꯥꯒꯤ ꯍꯨꯀꯨꯝꯗꯒꯤ ꯏꯊꯠ ꯑꯃ ꯂꯥꯛꯇꯅ ꯁꯃꯟꯗꯔ ꯃꯌꯥꯏꯗ ꯖꯍꯥꯖꯁꯤ ꯄꯣꯈꯥꯏꯈ꯭ꯔꯦ, ꯖꯍꯥꯖꯁꯤ ꯀꯥꯏꯗꯅ ꯖꯍꯥꯖ ꯃꯅꯨꯡꯗ ꯇꯣꯡꯕ ꯃꯈꯩꯁꯤ ꯍꯤꯡꯅꯅꯕꯅꯤ ꯍꯥꯏꯔꯤ, ꯏꯁꯤꯡꯗꯨꯗ ꯃꯥꯒꯤ ꯃꯥꯒꯤ ꯁꯔꯦꯡ ꯑꯅꯩ ꯂꯣꯏꯗꯅ ꯂꯣꯏꯅꯔꯤ ꯆꯦꯟꯅꯔꯤ,
مپا مسا مخوی مری و سکائی نرے مما نے کدائی دا مپا نے کدائی دا انگ انی نے کدائی دا مپا دو ایوئی لگا کدائی دا یوں ہے جگیا یوں جن کے کاتھ چھے ادو کا حل لگے ایم گدا ماگی نو کیسو اوگو پھنگ دے مسا انی مسو اوگو پھنگ دے اوگو پھنگ دے کپل کپل گما تربان دو دا دن لئی اللہ کی حکم امدگی ای بندانن کپنو بندانن کپنو چلو سن چک لگا اسگی میدان سیدا خزانہ لئی ربنی لپا گی سنا گی خزانہ لئی بھلی ادوز دنن تو چھوڑو تو چھوڑ گی ایمو این خیر ایمو گی ممون دا کھنجی رملا گی تا گئے ما پر بچ چی جگہ دو سینے ہے تو کھوچو پھمتن دی ہے تو سنا لو پاسے پکچو نہ لے رمے نے پکچو نہ لے رمے سنا لو پا پکچو نہ لے رسو مگی نو پی دو کائی نہ کھا بری نا مگی مچانی نو اودر بری نا ما مگی پنسی دو مہاو دی لے کے ادو سنا لو پا میاد محلہ نا پی رہ بری نا لم ادو دی میتا دے اور سنا لو پا میاد نو کے دوارے گا مدو دا سچوں سے سنتوں گو من کھئی سنگی مولانا دوی کو اندر لی لاؤ شے سیچی پورو سارو جو تھوک جو ہے نا مانا کھئی رات سن دبال در تاو ہے پیتا پیتا سن دبال در تاو ہے اگر کی جی اس پھرانا مفن جو دا ادو ممیو یا عمل لئیے پیتا پیتا کیا ہم نے پھئی چل رو سیدے لئیتے لائے رکھو جی تھوندر لئے رہے تھوندر لئے پھرے گی پھرے میں کوئی خودی مکی آواز آپا تو اے دوئی پی گئی تو مطلب مفن سے رکھن دا آمینہ رسی ہائی رہے pine mogo ile yum sa pom le mo mala kido le aduga miam dugi nim fu li dar se mana oire mana le do oire ma kursi da phamma ga ni kuti ma adugi nim fu ama oire adugi duda una sai anang ani sidi darya da upak amamanda tunga ga mogo jedum taw sarga magi amade hin nyuya de dana سوم دو دن نیم تاو امنا یامن پیدا پیتا تاوی یامن پایی اندی کوئی اوار پا لو نسی حای دنا حای دا انگا نما لائی ادوگا نیم تاوی مالا کتنگل لائی ما کے اوار اپا دو پیو اینا اوار اپا دو پی کھنگ دینتی مپا مچاری مکھنگ بڑتی پی ardagi hai ba angang si ki mamang da anga nipa pakhang wenu wen ram ni pakhang si ki mamang da pakhang ma la ga adu da su pi ji de nang kana ga la min da ro phala da du la min ne hai angang ani se masi si ka nu pi si ka dahar tu nga ga la pa ni thau da gi asa asa lo du se da ar le yau gi phau gi mar si da pun si da kari kari awa na tho ki ba ro li na si na ہائی با ہنو بھی نو پی سی دی ہنو ربا ادو گا کلی دو ہاں تھرے گا ادو لئی با انگان پاکھن آنی سی سو منا کتا دن فاما گتا دن میں نرگ تک پا ادو دا پاکھن میاں مسینا واری سی بھی تو رئی بابا نے ایمان نے اچل اناو ایکوے انی نی ایکوے انی نی جہان تو ہوں گا لاک پدا جہان تو ہوں گا لاک پدا جہان دو سمندر میں آئی دا کائف پدا گی بابا نے کدائی دے چچی بے ایمان نے کدائی دے چچی با ای جی نو نو پاس نے کدائی دے چچی با حالت کھان کی دے نسیو بوزی کھان دے دنے لئی بنی ای جی مچی دے ای جی پنچی سی دے ای جی ما دوں تو اودر بدی ای جی پا دوں تو اودر بدی ای جی اناو دوں تو اودر بدی اینا ای مدو تگی پکر تو بدائی مت تگی پیسی کھان دے تینا نسائی گی پاکھن اصل لیت پرک مطم ندی ماگی منار تا ماگ پھول کے لاکھ میں نہیں زمائی مناؤں گے ماگی مناؤں گے اردہ مناؤں دنم وہی سی تارگ ممی تگی مپی تاربا ممی تگی مپی تارگ کدک پدا نن کری گی کدی گنوئی نہ ہنگ با کری کبی نہ ہنگ مطلب دا مکھت انی تین تھو آگا ای یام منو سیبو نن ای یام منی
nang ai iyam mani baba ne nang ne ai ne ima ne hi da tonga ga chat pada hi kai bada magi magi chin ki to shin da kala bada lai ru bani nang ai iyam mani pati manao ani maksi tin kutul kon da na ga o kong ka pin na ba adu ga som da kudai kum dar ga lai ru hanu gi do madu su mama oi ri ba adu hai do pe mama sin hai do pe ta mafam da da aduga a ningthawgi manang yawre ningthawgi manang yawraga wariwatai kharat tawraga ningthawduna hangi nanna kanaro mana kanaro hangi hangma batanda pakhamuna hai aidi adugmu phalana miyoi amani aigi babane imane jahal da tongaga ising da thor pad da jahal da kai pad gi baba su u bo phang gi de ima su u bo phang gi de ai na su u bo phang gi de adu da jahal da gi to na pad di ai na u yo si si ai na u ni hai pad da ning thau ma bi te ma pi ta la e ka ba e ka ba e adu ga ma khut ani tin thor ge ipa gi bu mo ru si ba na koi ani ma ai gi cha ngang ta ni ki kai bada dahan kai bada ma phom ma du dei pai tai koi mai ji sim ra khang da je na kre cha na kre ai su na koi bu ie ngie du u phang de na koi krai da lai du ko no ie mu ai si na koi baba du man de yo phang lo no chong de la ga ma pa gi mo phang du ko la gi pai bu nu si ba ai ma pa ma cha o mo ko la ga ka ma kre ad lu gi ma ma du di kudai du khum dal lagam mi tu gi ma pi si tare kapi ai buriya hanu bi nan kanaro hang ma matanda pa khum di pi da bida hing ne kap laga ma gi kudai du mudu sumai da hang dor aga e mu ai kanaro e mu ai ra hang dor e matan ma gi da di ma cha ni ma ne ma gi de man si bi du kon dal lakre chongjan lage pallavra chongjan lage imaagi bevaru siveda mamadar koon kare mamadar sumacha adimar koon kare koon lababatunda nigdhavadro o koon kablak kare ya Allah nanchawida parolikar nanchawida ko parolikar nanchawida ko jahan dangasi kai ki maru mera dud ki ai nu pi hu mo pon tama ai jani u mo pon tama ping na koi le ho bali ko ji ti pa kan pa ra ga allah nang ai na ta tha tha bi rang le i ja tu ta bi rang le ai nu pi ta bi rang le lao bi lao ai nang ta ki ko jan kare ning ta wo na e mo ai chi nang nu pa man re e mo e na ya hazrat kari hai na pa dam gani ya hazrat kari hai na pa dam gani ဒီအဲ့နာနုပိဇောစီဝိုင်းကြကမပမစမခွိမအိမတောမဒုကိဒုမပမအန္တာဦးနခီကနာရောဦးနဟန်ဘနောဟိုင်ဘန်မောလာနာရောဟိုင်ဘူပါဒောမဒုကိဒုနာလိုင်ခိဒဘမပါဒောမဒုကိဒုကိလန်ဒုံမခိရှင်ဝကတမေနာဟိုင်နာချင်းကနေနာဟန်လွေနောလန်ဒုံခုဒမမပါနာဟိုင်ဘယတ်ငူအင်ဂီဘဒကိဆနာဘပါဆုပီရေအဒုကမပမတကိုင်းနခိဘပုန်ဒမောဆူအလ္လာဟာအလ္ကပူဇန်လာကဟိုင်ဘနုငိုင်ဘပုန်စီ အမဒါပုန်နဘူနဟလီဘန်နေပိုင်ပင်ချနာဝစီစီနီမပါအမနာဟိုင်ဘအင်ဘဒါကာနဘဖန်ငီဘအမဆုန်ကာနဘဝေဘစီစီနီပိုင်ပင်ချနာဝစီဝါကီယန်မယမမသမ်နင်ငီမယန်ဒါမယမမအိုင်သမ်နင်ငီအဒူအိုင်မဂီမသမ်အိုင်အိုင်ခွိဆူဟန်ခီယဲနခလီလမ်ဘီယမ်နန်ဆာငီလာပီယုန်ဒါဟန်ဂလူယီမီအဒူမဒူဂီဆူမဖမ်စီဒလေဘီဘိုင်ပိုင်ချမယမ်နဝခန်